J'espère que vous allez bien. هاد النهار غادي نشوفوا مع بعضياتنا la lecture lire un texte descriptif قراءة نص وصفي يتضمن ولا يشتمل على وصف. صافي. Avant la lecture, j'observe et je découvre. Observe le titre et la photo. De qui va-t-on parler? لاحظ العنوان والصورة. على ماذا سيتحدث النص؟ صافي. نشوفوا لو تيتر هو رشيد الولي اي دير يديك. لا فوتو هاهي شنو فيها رشيد الولي وفيها لي زامي ديالو ياك مع الاصدقاء ديالو ها هما شتي صافي. هادشي اللي كنلاحظوا في الصوره كنلاحظوا رشيد والزملاء ديالو وكنشوفوا هنا لو تيتر فيه رشيد الولي اي دير يديك. دونك de qui va parler le texte? Le texte va parler de Rachid Louali et ses collègues. سيتحدث النص عن رشيد الولي وأصدقائه وزملائه. صافي. نشوفوا la deuxième question شنو فيها. Combien y a-t-il de personnes sur la photo? Précise le nombre d'hommes et de femmes. كم عدد الأشخاص على الصورة وحدد عدد الرجال وعدد ديال النساء. صافي. ها هي لا فوتو ديالنا. صافي. نشوفوا شحال فيها هاد لي بيرسون بعدا نحسبوا. اون جينيرال عندنا 1 2 3 4 5 6 بيرسون. صافي. عندنا المجموع 6 بيرسون. لي زوم عندنا 1 2 3 4 هادو سو سون دي زوم. رجال عندنا 4 هوم هادو سو سون دي فام. اون ا 2 فام. صافي. Sur la photo, il y a 6 personnes. على الصورة لدينا 6 أشخاص. 4 hommes 4 رجال et 2 femmes وامرأتين. Que font-elles? ماذا يفعلون هاد لي بيرسون؟ صافي. Que font-elles؟ زعما شنو هاد لي بيرسون شنو كيديروا؟ شنو كيبان لنا هنا هاد لي بيرسون كيديروا؟ غادي يغرسوا الشجيرات وكيجمعوا الاكياس ديال القمامه. صافي. هادشي اللي كيبان لنا في الصوره. صافي. ها هو الجواب. ال بلانت هاد ال كتعود على لي بيرسون. ال بلانت دي زاربوست اي نيتوا لو كارتيي دي زوردور كينظفوا الحي من النفايات والازبال. لي زاربوست هما ديك الشجيره ملي كتكون عاد صغيره وكنغرسوها. صافي. هذيك هي اربوست يعني الشتائل. صافي. question numéro 4. quelle est la couleur de leurs habits? ما هي ولا ما هو اللون ديال الملابس ديالهم؟ qu'évoque-t-elle pour toi؟ بماذا تذكرك ولا ماذا تمثل لك؟ صافي. quelle est la couleur de leurs habits؟ شنو اللون ديال الملابس ديالهم؟ شوفوا شنو لابسين. ها هما هادو لابسين دي تيشيرت يعني دي تيشيرت يعني قميص. هاهي لابس تيشيرت كي دار لا كولور بلانش دي تيشيرت بلون. هادو عندنا بثلاثه رشيد الوالي وهاد جوج عيالات لابسين الموف. صافي. هادي هي لا كولور ديال لي زابي ديالهم. صافي. لي زوم بورت دي تيشيرت بلون. رشيد الوالي et les deux femmes portent des t-shirts mauve. Et qu'évoque-t-elle pour toi يعني بماذا تذكرك؟ هذا يرمز إلى اللون ديال الجمعية ديال اللي دير يديك فيها هاد لا كولور فيها البيض والموف سي لا كولور دو لاسوسياسيون. صافي. ها هي مكتوبة هنايا. Les hommes portent des t-shirts blancs. S à la fin ياك. Rachid El Wali et les deux femmes portent des t-shirts mauve. هذا هو الجواب ديال اللون ديال الملابس ديالهم. قال qu'évoque-t-elle pour toi؟ c'est la couleur de l'association. قالك ماذا يمثل داك اللون بالنسبة إليك؟ c'est la couleur de l'association. اللون ديال الجمعية دير يديك. صافي. question numéro 5.
Que voit-on à l'intérieur du camion؟ يعني شنو كتلاحظ في الداخل ديال الكاميون ديال الشاحنة؟ هادو واقفين في الشاحنة من الداخل، شتي؟ هذا الكوفر ديال لو كاميون. قالك شنو كيبان لك تما؟ on voit des sacs de poubelle. صافي. شنو كتلاحظ في الداخل ديال الشاحنة؟ كنلاحظ اكياس ديال القمامة. هيا 5 on voit des sacs de poubelle à l'intérieur du camion. On voit des sacs de poubelle à l'intérieur du camion. هادي اي ياك، وهادي او وهادي او. غير ما قدتنيش البلاصه وجاتني مزيره هنايا. صافي. هادي اي ار à l'intérieur du camion. صافي. On voit des sacs de poubelle. Question numéro 6 ou bien la dernière question. À ton avis, في رأيك أنت، que vont-elles faire avec cela؟ شنو غادي يديروا بهاد الشيء؟ فين غادي يديو ديك الأكياس؟ bien sûr غادي يلوحوها ياك في لا بوبيل. Ces personnes nettoient le quartier des ordures qui traînent. هاد الأشخاص كينظفوا لنا الحي من الأزبال التي المنتشرة هنا وهناك. qui traînent. Elles vont les jeter dans des poubelles. وغادي يمشيو يلوحوهم في des grandes poubelles. صافي. صافي. حنا دابا سالينا l'observation. j'observe et je découvre. ندوزو دابا نقراو لو تكست ديالنا. sur du texte. Rachid El-Wali est Dir Iddik. Rachid El-Wali est né à Rabat. C'est un comédien, réalisateur et producteur marocain, très célèbre. Cet homme aux multiples talents est grand, séduisant et très sportif. Il s'habille toujours d'un t-shirt, d'un pantalon en jean et d'espadrilles. On le qualifie de dynamique, gentil et serviable. Il est également ambitieux et bénévole, toujours présent dans de nombreuses manifestations humanitaires au Maroc et à l'étranger. Il fait aussi de bonnes actions, en prenant par exemple la plateforme sur Internet Dir Iddik met la main à la pâte. Celle-ci vise à nous sensibiliser et à nous faire prendre conscience qu'en donnant un peu de notre temps, nous pouvons tous participer à l'amélioration de l'environnement socio-économique du Maroc. Dir Iddik vise aussi à développer un réseau de volontaires, notamment chez les jeunes, afin de participer à un grand projet de réhabilitation et d'embellissement des quartiers délabrés. Les missions consistent donc à nettoyer les ordures et les saletés, entretenir les jardins et les pelouses, planter des fleurs et des arbustes dans les rues, peindre les portes, fenêtres et façades défraîchies. Dir Iddik prend certaines valeurs comme le sens de l'engagement, la citoyenneté, la solidarité, l'esprit d'équipe, la responsabilité, l'accomplissement et le partage. Cette association a pour but de redonner une belle image à certains quartiers et de s'engager pour le bien-être de la planète, tout en protégeant davantage l'environnement. D'accord? Rachid El-Wali est né à Rabat, يعني ازداد في الرباط. C'est un comédien. إنه كوميدي. réalisateur يعني مخرج منتج. Et producteur marocain. منتج ومخرج مغربي très célèbre. Cet homme aux multiples talents est grand. يعني هذا الرجل متعدد المواهب est grand كبير. séduisant attirant جذاب et très sportif ورياضي. Il s'habille toujours d'un t-shirt. ديما كتلقاه لابس تيشيرت يعني قميص يعني هذا بحال هكا تيشيرت demi manche. d'un pantalon de jeans et d'espadrilles وسروال ديال الجين و les espas
دغي ديالو. On le qualifie de dynamique. يعني on le caractérise يعني on le caractérise de dynamique يعني حركي كيتحرك بزاف جونتي يعني ظريف et serviable يعني qui rend des services يعني كيقضي الأغراض للناس وداكشي. Il est également ambitieux وهو كذلك طموح et bénévole ومتطوع. Toujours présent dans de nombreuses manifestations. دائما حاضر في كثير من التظاهرات الإنسانية au Maroc et à l'étranger في المغرب وخارج المغرب. Il fait aussi de bonnes actions يعني كيدير بزاف ديال الأعمال الأحداث المزيانة. En prenant par exemple يعني ويرعى مثلا la plateforme sur internet ديريديك. met la main à la pâte يعني دير يديك يعني شارك معانا دير يديك في هكا بحال هكا في النظافة ديال الأحياء وداكشي. Celle-ci vise à nous sensibiliser à nous faire prendre conscience يعني وهذا يعني celle-ci يعني هاد l'association تهدف إلى تحسيسنا و nous faire conscience يعني كتجعلنا كندركو بأن إلا عطينا غير un peu de notre temps غير شوية ديال الوقت ديالنا نقدروا نشاركو nous pouvons participer à l'amélioration يعني في التحسين و في يعني l'amélioration تحسين de l'environnement socio-économique du Maroc يعني نحسنوا من البيئة السوسيو-ثقافية socio-économique يعني الاجتماعية والثقافية ديال المغرب. صافي دير يديك vise aussi à développer un réseau de volontaires. دير يديك يهدف كذلك إلى تطوير واحد الشبكة ديال المتطوعين notamment chez les jeunes خاصة عند الشباب afin de participer à un grand projet يعني بهدف المشاركة في واحد المشروع كبير ديال de réhabilitation يعني إعادة تأهيل et d'embellissement تجميل embellir هذا vient du verbe embellir يعني يجمل rendre beau et d'embellissement des quartiers délabrés يعني الأحياء المهترئة والمهمشة. Les missions consistent donc à nettoyer يعني هاد المهام ديالهم تعتمد على نظافة à nettoyer les ordures يعني نظفوا يعني نجمعوا النفايات واللي سالطي والأوساخ. entretenir les jardins يعني اعتناء بالحدائق et les pelouses هما داك les espaces اللي فيهم العشب. planter des fleurs يعني نغرسوا الوريدات et les arbustes ديك هادو الشجيرات الصغيرة. dans les rues يعني في الأحياء peindre les portes peindre يعني نصبغوا الأبواب les fenêtres النوافذ et façades défraîchies والواجهات يعني القديمة défraîchies يعني شي حاجة qui a perdu sa fraîcheur شي حاجة اللي فقد الحيوية ديالها والجمالية ديالها. دير يديك prend certaines valeurs يعني تهدف ولا تعتمد على بعض تشجع بعض القيم comme le sens de l'engagement يعني الحس ديال الانخراط وديال المشاركة la citoyenneté المواطنة la solidarité تضامن l'esprit d'équipe يعني روح الجماعة وروح الفريق la responsabilité المسؤولية l'accomplissement هو الإنجاز et le partage والمشاركة. Cette association a pour but والهدف ديال هاد الجمعية de redonner une belle image à certains quartiers يعني باش نعاودو نعطيو واحد الصورة جميلة على بعض الأحياء اللي ما كتكونش نقية ما كتكونش مقادة. صافي et de s'engager pour le bien-être de la planète ونخرطو في من أجل راحتي وسلامتي الكوكب ديالنا اللي هي الأرض la planète كوكب tout en protégeant davantage l'environnement وذلك بالاحترام البيئة. صافي احنا فهمنا لو تكست قريناه دابا غادي نجاوبو على لي كيستيون. Je lis et je comprends. De quelle personnalité le texte va-t-il parler ou bien parle-t-il? De quelle personnalité le texte parle-t-il? شكون الشخصية اللي كيهضر لنا عليها لو تكست؟ على رشيد الوالي. صافي ها هي le texte parle de رشيد الوالي كيتكلمنا على رشيد الوالي. De quelle association est-il question ici؟ يعني شنو هو
شنو هي الجمعيه اللي كنهضروا عليها هنايا؟ هي جمعيه دير يديك. il s'agit de l'association دير يديك. صافي. quels sont les métiers de رشيد الوالي؟ هنا تسعود نسيتها. quels sont les métiers de رشيد الوالي؟ شنو هما الحرف ولا المهن ديال رشيد الوالي؟ شنو كيدير؟ قلنا رشيد الوالي est un comédien, réalisateur et producteur marocain. صافي. quel est le but de دير يديك؟ شنو هو الهدف ديال دير يديك؟ هو ها هي هنا redonner une belle هيا. cette association a pour but والهدف ديالها de redonner une belle image à certains quartiers، يعني إعادة تأهيل وتجميل بعض الأحياء. أنا درت لكم هنايا دير يديك vise à développer un réseau de volontaires، يعني الهدف ديالها هو تطوير واحد الشبكة ديال المتطوعين. علاش؟ afin de participer à un grand projet de réhabilitation et d'embellissement des quartiers délabrés. ويعني الهدف ديالها هو تطوير واحد الشبكة ديال المتطوعين خاصة الشباب ياك للمشاركة في هذا المشروع ديال إعادة تأهيل وتجميل الأحياء، زعما الأحياء المهمشة والمكرفسة. صافي. هذه هي لاباج 62. دابا ندوزو لاباج 63. page 63. question numéro 11. qui travaille avec رشيد الوالي dans cette association؟ شكون اللي كيخدم مع رشيد الوالي في هذه الجمعية؟ قلنا الشباب المتطوعين ياك. ها هي عندنا هنا 11 des jeunes volontaires هما اللي كيخدموا معاه. des jeunes volontaires hommes et femmes رجال ونساء. صافي. pour quelle cause tous ces gens s'engagent-ils؟ يعني شنو هو السبب باش جعل كاع هاد الناس وهاد الرجال هاد الاشخاص يعني كيندمجوا نخرطوا في هاد الجمعيه؟ explique لا زعما explique la cause، شرح لنا السبب. صافي. شنو هو السبب عندنا تما؟ هو ces gens s'engagent، هذه لا كوز pour le bien-être de la planète، يعني من اجل الحفاظ على سلامه وجوده الارض ديالنا. tout en protégeant، هذه هي explique لا حنا كنشرحوا على ذلك وكيف ذلك tout en protégeant davantage l'environnement، ذلك بالحفاظ على البيئه. كيفاش غادي نحافظوا لها على الراحه ديالها وعلى السلامه ديالها وعلى يعني السلامه ديال الارض ديالنا باش نعيشوا فيها حتى حنا بصحه جيده. وداكشي كل ما كانت لا بلانيت ديالنا نقيه، ما فيهاش لا بوليسيون، ما فيهاش التلوث، ما فيهاش لي زوردور، ما فيهاش، حنا لا سونتي ديالنا غادي تكون مزيانه، غتكون لا سونتي ديالنا مزيانه، وغادي تكون حتى ليسبري، حتى يعني العقل ديالنا ولا ليسبري، يعني المورال ديالنا غادي نكونوا مرتاحين. داكشي علاش خصنا، داكشي علاش كاع هاد الناس اونغاجاو بور لا بيانيتر دو لا بلانيت، وذلك باحترام والمحافظة على البيئة. صافي. je lis et j'écris، أقرأ وأكتب. de quelle nationalité رشيد الوالي est-il؟ de quelle nationalité رشيد الوالي est-il؟ يعني شنو هي الجنسية ديال رشيد الوالي؟ بطبيعة الحال de nationalité marocaine. صافي. ها هي كتبتها لكم هنايا باش نمشيو في لوردر ديال لي كيستيون. رشيد الوالي اي دو ناسيوناليتي ماروكان، جنسيته مغربيه. صافي. قالك ايتيل كوني، هل هو معروف؟ بيان سور وي il est très célèbre ou bien il est très connu. صافي، مشهور جدا، معروف. souligne deux adjectifs qui décrivent رشيد physiquement، يعني غادي نسطر على واحد جوج ديال الصفات ولا ديال النعوت اللي كتوصف لنا رشيد فيزيكمون، كتوصف لنا في الشكل ديالو، في لو فيزيك ديالو. صافي. شنو قلنا؟ شنو الفيزيك ديالو؟ il est grand يعني كبير، الهيئه ديالو يعني طويل كبير. est grand et séduisant يعني attirant. صافي. ها هي هما لي دوز ادجيكتيف، هذا ادجيكتيف وهذا ادجيكتيف. il est كتعود على رشيد الوالي، il est grand et séduisant. وانت تقدر الا قالت لكم لا ميتريس ولا لو ميتر ديالكم تسطروا عليها، غادي تمشي لو تكست وتسطر على grand، تسطر على séduisant.
داكوغ. دابا فين وصلنا؟ entoure 3 adjectifs qui le décrivent moralement. دابا غادي تدور قبيله سطرنا، دابا غادي ندوروا على 3 ديال النعوت اللي كتوصفوا لنا مورالمون، يعني لا مورال ديالو، يعني المعنويات ديالو. صافي، معنويا. صافي، شي حاجه مورال يعني شي حاجه اللي ما نقدروش نلمسوها، يعني ابستريت، فهمتوني؟ شي حاجه كي ابستريت يعني ما كتلمسهاش ولا ما كتشوفهاش هكا بعينيك، يعني حتى كيدير بنادم شي جيست ولا عاد كتعرف انه فيه داك الخصله هذيك. صافي، بحال دابا طويل ولا زوين في وجهه ولا خايب كتبان، ياك؟ هذيك فيزيكمون شي حاجه فيزيك كتبان، ولا عنده شي حبوبه في وجهه ولا عنده كتبان، ياك؟ اما لا مورال ما كتبانش، يعني حتى كيدير بنادم ان جيست عاد كتبان. كنقولوا كونك، بحال دابا كنقولوا ابستريت. صافي، شي حاجه ابستريت ما ملموساش. مثلا بحال دابا شي واحد جونتي ما كتبانش، بعد تشوفوا ما تعرفوا بانه جونتي ولا ماشي جونتي حتى كيتهضر معاه وكيتعامل معاك وديكشي. شتي شي حاجه ما كتبانش عنده في الجسم ديالو باينه بانه جونتي. صافي، نكملوا. قلنا entoure 3 adjectifs qui le décrivent moralement. قلنا لا مورال شي حاجه كي ne se voit pas هكا بالعين مجرده، ولا ما كت غير ملموسه، يعني ما كنشوفوهاش. entoure 3 adjectifs qui le décrivent moralement، يعني قلنا شي حاجه اللي كتوصف له لا مورال ديالو، يعني التعامل ديالو، ليسبري هادي. صافي، شي حاجه اللي ما كنقدروش نلمسوها ولا نشوفوها غير هكا فيزيكمون في الشخص. صافي، ها هي كيستيون نيميرو 16. ها هي شنو قلنا؟ physiquement il est grand et il est séduisant، ياك؟ moralement il est gentil، il est dynamique، il est serviable. صافي، يعني ظريف وحركي، عزيز عليه الحركه وداكشي، كيمشي هنا وهنا وكيخدم بزاف وداكشي. et serviable qui rend des services. صافي، هادو ce sont des adjectifs qui le décrivent يعني moralement، شي حاجه كي ابستريت، يعني ما كنلمسوهاش هكا بالعينين ديالنا، ولا يعني حتى كنتعاملوا مع الشخص ولا كتشوفوا كيدير واحد لو جيست. صافي. pourquoi doit-on protéger notre environnement؟ pourquoi doit-on protéger notre environnement؟ علاش خصنا نحميو البيئه ديالنا؟ لحقاش هي الوسط اللي كنعيشوا فيه. صافي، هيا on doit protéger notre environnement car c'est le monde dans lequel on vit، يعني هو العالم اللي كنعيشوا فيه. il faut sauver la planète، خصنا ننقذوا الكوكب ديالنا. explique comment être un bon citoyen estonka، شرح لنا كيفاش تكون واحد مواطن صالح. واش الحاله ديالك انت، واش انت مواطن صالح؟ être un bon citoyen signifie تعني respecter la nature et autrui، يعني تحترم الطبيعه ديالك ولا البيئه ديالك والاخرين. il faut faire attention à ces déchets، خصنا ننتبهوا للمخلفات ديالنا والتصرفات ديالنا. afin de vivre dans un endroit le plus propre et le plus agréable possible، يعني خصنا نحميو البيئه ديالنا، ما نرميوش لي زوردور بار تير، نرميوهم في لي بوبيل. بزاف ديال الحوايج خصنا نديروهم باش نحميو البيئه ديالنا. صافي، باش حنا كنعيشوا في واحد الوسط اللي هو اغريابل. صافي. جونغيشيمون ليكسيك. جونغيشيمون ليكسيك قالنا هنا امبيسيو كي سويت ريوسير، شي واحد اللي طموح كيطمح ينجح في شي مشروع ديالو ولا في شي مسيره ديالو دراسيه ولا عمليه ولا. صافي، امبيسيو شي واحد يعني طموح بزاف. بينيفول بيرسون كي ترافاي فولونتيرمون، يعني واحد الشخص اللي كيخدم تطوعيا. سون بيرسيفوار دو سالير، يعني بلا ما يشد واحد لو سالير، واحد الاجر، واحد الخلصه، بلا ما يتخلص على ديك العمل ديالو كيديرو تطوعيا. صافي، il travaille volontairement bien sans obligation، ياك؟ et gratuitement. parrainer هو soutenir un projet une œuvre، يعني كيساعد ولا كيساهم ولا كيساهم واحد المشروع، كيساعد في النماء ديال واحد المشروع. amélioration le fait de rendre meilleur،
يعني amélioration هو التحسين ياك لو في دو روندر مليور هو يعني شي حاجه كنردوها مزيانه احسن كتكون مزيانه وكنردوها احسن ولا كتكون ما مزياناش كنطوروا منها. réhabilitation هي لا رينوفاسيون يعني التاهيل اعاده التاهيل. embellissement هو le fait de rendre beau ou bien belle. embellir le verbe embellir يعني شي حاجه كتردها زوينه كتجملها. prôner ici c'est mettre en valeur يعني يعطي قيمه ولا يقيم. صافي. je lis à haute voix اقرأ بصوت مرتفع. il est grand, séduisant et très sportif. Il s'habille toujours d'un t-shirt, d'un pantalon en jean et d'espadrilles. On le qualifie de dynamique, gentil et serviable. Après la lecture, je m'évalue. Souligne les verbes à l'infinitif dans cette phrase. غادي نقراو هاد لا phrase وغادي نسطرو على الأفعال اللي غير مصرفة. Diridic vise aussi à développer un réseau de volontaires notamment chez les jeunes, afin de participer à un grand projet de réhabilitation et d'embellissement des quartiers délabrés. Vise aussi à développer. Hawa, le verbe développer, elle est à l'infinitif. Ça fait? C'est un verbe du premier groupe. Un réseau de volontaires, notamment chez les jeunes, afin de participer. Le verbe participer. C'est un verbe du premier groupe aussi, à un grand projet de réhabilitation et d'embellissement des quartiers délabrés. Ça fait un comme هنا ou déjà كتبهم هنا. Développer et participer. Ça fait. Relève dans le premier paragraphe les adjectifs qualificatifs. يعني استخرج من الفقرة الأولى les adjectifs qualificatifs النعوت. Ça fait. هاهما هنايا انا قريت الاخر paragraphe. Marocain, célèbre, grand, séduisant, sportif, dynamique, gentil, serviable, ambitieux, humanitaire et présent. Ce sont des adjectifs. Comment comprends-tu l'expression homme aux multiples talents? كيفاش كتفهم هاد العبارة ديال رجل متعدد المواهب homme au multiple talent يعني شنو فهمتي منها ولا شنو كتعني لنا؟ هو واحد الشخص اللي يعني اللي قادر يعني يبرز ذاته ولا يفرض الوجود ديالو في اي حاجه يعني اي حاجه كيقضي فيها. صافي يعني متمكن من بزاف د الحوايج كيدير بزاف ديال الحوايج في نفس الوقت. صافي هذه هي 21 qui est capable. ديك العباره كتعني une personne qui est capable d'agir dans plusieurs domaines يعني شي واحد اللي قادر يعطي وقادر زعما قادر يعطي في مختلف الميادين. بحال دابا هو il est comédien, il est réalisateur, il est producteur, il est président d'une association. يعني هادشي كامل كديرو une seule personne يعني كيدير كوميديان يقدر يدير رياليزاتور يقدر. صافي متعدد المواهب. Qu'as-tu apprécié dans ce texte et pourquoi؟ يعني شنو اللي بهرك وشنو اللي عجبك في هذا التكست ولماذا؟ شنو عجبنا حنا؟ عجبتنا الإرادة ديال هاد الشباب اللي باغيين وعندهم إرادة أنهم باش يجملوا يعني باش يطوروا ويجملوا الأحياء ديلابغي يعني الأحياء المهمشة كيزينوا الشوارع كيجمعوا القمامة يعني عندهم حب للوطن ديالهم يعني عندهم روح المسؤولية روح الوطنية روح شتي هادشي اللي عجبنا فيهم انهم مسؤولين وباغين يطوروا من البلاد ديالهم. صافي. J'ai apprécié la bonne volonté des membres de cette association. يعني عجبتني الإرادة الجميلة ولا القوية ديال هاد الأعضاء ديال les membres هما الأعضاء de cette association يعني الأعضاء ديال هاد الجمعية. leur sens de civisme يعني روح المواطنة ديالهم et leur dévouement à leur pays يعني التفاني le dévouement هو التفاني ديالهم من أجل البلد ديالهم.
صافي. سي لا فان دو لا باج 63. ياك بالتوفيق ان شاء الله. بون شانس اي à la prochaine.